Salam alaikum, inchallah tkounou bkhir w nta tchoufou fi la vidéo tta lyouma. Donc aujourd'hui, on va voir composition de français numéro 1 pour les élèves du 3e année. Donc lyoum azay tlamit fhad el fideo, rahin nchoufou l'ikhtibar l'awwal, l'fasl l'awwal bnisba ltlamit sana talita mutawassit. Donc aujourd'hui, kima l'ada, rah nqra nass bellughatayn l'arabiya w l'fransiya. Bien sûr, rah nqrou l'as'ila w nchoufou l'ijabat ma'a bad. Donc s'il vous plaît, tabou maya hatta la fin pour bien comprendre. Alors c'est parti. Mostaganem dit blessé dans un accident de manège à Mostaland. Mostaganem dit personnes ont été blessées à différents degrés suite à un accident de manège survenu au niveau du parc d'attractions et de loisirs Mostaland à Mostaganem, a-t-on appris auprès de la direction de Wilaya de la protection civile. Les unités de la protection civile sont intervenues vendredi 19 février 2021 vers 19h pour l'évacuation de 10 victimes blessées à différents degrés suite à un accident de manège survenu au niveau du parc d'attractions et de loisirs Mostaland, a déclaré la protection civile dans un communiqué. Après avoir prodigué les premiers soins aux blessés, les éléments de la protection civile ont évacué les victimes vers les urgences médicales à l'hôpital Emusto chez Guevara, précisé la même source. Suite à cet incident, le wali de Mostaganem, Issa Boulahia, a décidé de dépêcher une commission technique pour lui transférer samedi un rapport sur l'accident, a souligné à un communiqué du service de la wilaya. Selon les mêmes sources, M. Boulahia a décidé également la fermeture à titre conservatoire de cette attraction jusqu'à révision technique et sécuritaire. Pour leur part, les services de la Suité de la Wilaya de Mostaganem ont ouvert une enquête pour définir les causes de cet incident. Publié le samedi 20 février 2021, Agéré Presse Service. الوغ هنا بالنسبه لهذا الاختبار ولا النص بحد ذاته راه يتكلم على حادثه واللي هي اكسيدون صرات في مستغانم لا ولايه دو مستغانم وهذه الحادثه صرات في البارك يعني في المنتزه الكبير واللي هو مستالاند واللي هنايا فيه مجموعه من الالعاب كانت كما راكم تشوفوا اللعبه اللي رانا موجوده في الصوره هي اللي صرات فيها خطا تقني وين صرات هذه الحادثه وهنا اللي كان 10 تاع لي بليسي هذا فيما يخص لو شابو لو تيتغ لو شابو راه يحكي لنا يعني عدد الضحايا المكان وكذلك الزمن اسكو سي كان كي نجيو نتكلموا دروك على النص راه يقول انه صارت هذه الحادثه في يوم الجمعه لو 19 فيفري 2021 على الساعه 7 هكذاك دونك هنالك 10 ضحايا يعني كان فيهم عده جروح او تعرضوا لعده جروح وهذا الاكسيدون صرات في موسالند داكور باش نكونوا كليغ جات لا بروتيكسيون سيفيل الحمايه المدنيه داتهم لاقرب يعني في الاستعجالات اللي هو مستشفى تشيغيفارا اسكو سي كلير بيان سور الوالي تاع مستغانم فتح تحقيق اللي هو مسيو عيسى بولحيا فتح تحقيق وين دار باش يشوف ملابسات هاد القضيه اسكو سي كلير وين تم توقيف اللعبه وتم توقيف هذاك لو بارك حتى يعرفوا اكزاكتومون واش هو الخطا اسكو سي كلير اكيد في الاخير فتحت اونكيت دونك هذا فيما يخص الناس نتاعنا نهار اليوم نمروا مباشره الى الاسئله Alors, l'asila, compréhension de l'écrit. Donc, question numéro 1. Donc, de quoi parle-t-on dans ce texte que représente ce document يعني قال لك هنا شوازي لا بون ريبونس يعني هذا الموضوع ولا السوجي اللي راه امامكم يعني ماذا يمثل هل ا اون بريف او بيان بي اون ليجوند او بيان سي ان في دي فير بي قالك دونك كيل كاتيجوري بوتون لو كلاسي يعني هذا السوجي ولا الموضوع اللي انا نتكلموا عليه هل نديروه دف الخانه نتاع اكسيدون ولا اون كاتاستروفيك ناتوريل او بيان ام افي بالنسبه للطابلو سؤال رقم 2 قالك اكمل الجدول كوا يعني واش صرا كون متى او اين لي كونسيكونس النتائج نتاع هذه الحادثه بالنسبه للسؤال رقم 3 قالك ريبون بار فرو فو معناتها اجب بصح او خطا الجملة الأولى قالك 25 personnes ont été blessées à différents degrés suite à un accident de manège يعني هنايا قالك هنالك 25 شخص تعرضوا لجروح مختلفة يعني من جراء هذا الحادث الجملة اللي بعدها les éléments de la protection civile ont transporté les victimes vers l'hôpital يعني قالك العناصر تاع الحماية المدنية نقلوا الضحايا إلى المستشفى بالنسبة للجملة الثالثة قال لك لي سيرفيس دو لا سوريتي دو لا ولاية دو مستغانم نون با اوفير اون انكيت يعني قال لك يعني المصالح الأمنية ما فتحوش تحقيق هل هذه الإجابة صحيحة ولا خاطئة
نمروا لبقية الأسئلة. هنا بالنسبة للسؤال الرابع قالك غوليف دون لو تيكست، معناتها استخرج من النص. ا دو مو ابارتيان او شون ليكسيكال دو اكسيدون، يعني تعطيني كلمتين ينتميان الى الحقل الدلالي لكلمة اكسيدون معناتها حادث. ب قالك اعطيني لونتونيم دو لوفيرتور، يعني اعطيني عكس كلمة اوفيرتور، اوفيرتور معناتها فتح. بالنسبة لسي قالك هنا لي نون دو فيرب، عطاوك الفعل وقالك رجعه الى اسم. ايفاكوي كيفاش راهي، بروتيجي كيفاش راهي. هنا لمعلوماتكم هاد الاسمين راح تلقوهم فاش في النص. بالنسبه للسؤال رقم 5 قال لك غي كري ا لا فوا باسيف لا فراز سويفونت، يعني راح نحكس هاد الجمله ونرجعها، هي راهي في لا فورم اكتيف نرجعها لا فورم باسيف. الجمله كالاتي لي زيليمون دو لا بروتيكسيون سيفيل اون ايفاكوي لي فيكتيم. ب قال لك ترانسفورمي سيت فراز اون ديسكور انديريكت، دونك جو سي تري تري بيان كو بوتيتر كو كاين اللي ما لحقوش لهاد الدروس، مي راح نشوفو ديسكور انديريكت. قالك دي بيرسون اون تي ايفاكيي سويت ان اكسيدون دو مانيج، دونك ديكلار لا بروتيكسيون سيفيل. بالنسبه للسؤال رقم 6 قالك هنايا الفعلين اللي راهم بين قوسين راح نصرفوهم في لو باسي كومبوزي. دونك عندي الفعل الاول ايفاكيي، الفعل الثاني بليسي. بالنسبه للسؤال رقم 7 اكورد كوريكتومون لو بارتيسيپ باسي، لا بروتيكسيون سيفيل ا ديكلاري كو دي فيكتيم اون تي ترانسبورتي فير لي اورجونس ميديكال. بالنسبه للسؤال رقم 8 قال لك هل هذا النص هل هو اكسبليكاتيف ناراتيف ولا بريسكريبتيف، باردون بريسكريبتيف. بالنسبه للسؤال رقم 9 قال لك كومبليت لي نونسي بار لي مو سويفون، قال لك اكمل الفراغات بالكلمات الاتيه. الكلمه الاولى انكيت تحقيق، الكلمه الثانيه هي كوز اسباب، الكلمه الثالثه هي فيكتيم ضحايا، الكلمه اللي بعدها اكسيدون بمعنى حادث. هنايا عندي 10 بيرسون او ايتي بليسي سويت ا ان او مانيج موستالون دا موستاغانيم، les ont été évacués vers les urgences médicales à l'hôpital. Les services de la sûreté de la wilaya de Mostaganem ont ouvert une pour définir les de cet incident. Alors, هنا بالنسبه للوضع الادمانشيا فاش راح نقول لك، tu es journaliste et tu es chargé d'écrire un petit article de presse. À partir du tableau suivant, rédige une brève en remplaçant bien en répondant aux questions du tableau suivant. قال لك هنا انت راح تكتب مقال صحفي وراح تكتب، يعني مش مقال، راح تكتب فقره اون بريف، وهنا راح تجاوب على الاسئله اللي موجودين في التابلو. عندنا كي بمعنى شكون هو الشخص اللي هو الاماسون، كوا واش صرا اون شوت مورتيل يعني سقوط مميت، او اين اون ميزون حمام ربي يعني منزل في حمام ربي، كان متى جودي او فان اون فان دو ماتيني، كومون كيفاش دونك هنا بيرد سون ايكيليبر معناتها ما كانش حاكم ليكيليبر تاعها والتوازن تاعها. قال لك هنا بيان سور ايتيليزي لو باس كومبوزي لا فوا باسيف اي دونك فوالا. هذا فيما يخص الفقره او الفقره اللي كنت تكلم بهذه الطريقه. نمروا مباشره الى الاجابات. Alors, donc, on va voir les réponses. Donc, pour le premier question, dans ce texte, on parle sur un accident de manège à Mostaganem. Sur le deuxième, on va choisir un fait divers. Dès que vous trouvez le titre, le chapeau, ou que vous trouvez le chèque, la colonne, donc c'est automatiquement un fait divers. Pour le deuxième, cette hadita ou cette note, fashion sans faux, donc bien sûr, c'est un accident. Est-ce que c'est clair? Pour le tableau, donc quoi, c'est un accident de manège à Mostaganem. Quand, matin, le vendredi 19 février 2021, ou Aina, à Mostaganem, bien sûr, les conséquences, عندنا نتائج, عندنا 10 تاع لي بليسي. بالنسبه للاجابه تاع صح ولا خطا، بالنسبه للجمله الاولى راهي خاطئه لانه ما عندناش 25 بيرسون بليسي. بالنسبه للجمله الثانيه كانت صحيحه. بالنسبه للسؤال رقم 3 او الجمله الثالثه فهنايا الحمايه المدنيه فتحت التحقيق، داكور دونك هنايا راهي فو. بالنسبه للسؤال رقم 5 قال لك اعطيني كلمتين ينتمي الى الحقل الدلالي نتاع كلمه اكسيدون، فعندنا بزاف، عندنا كلمه بليسي، بروتيكسيون سيفيل، ايفاكياسيون، فيكتيم، لوبيتال، انسيدون، ميم حتى اون انكيت. الوغ هنا بالنسبه لعكس كلمه اوفرتور فهي فيرميتور. اما بالنسبه للجدول كي نجبو نعمروه، دونك عندي لو فيرب ايفاكوي فالاسم تاعو ايفاكياسيون، واش درنا؟ نحينا هذاك الاو ار ودرنا في مكانه هذاك لو سوفيكس اللي هو اسيون، دونك اوتوماتيكمون الاجابه كانت موجوده في النص. بالنسبه للفعل الثاني بروتيجي، فبروتيجي هنا واش راح نديرو؟ نقلعو هذه الاو ار من الفعل ونزيد لها اسيون، داكور؟ باردون، هنا ملاحظه بروتيجي يتبدل تماما، دونك بروتيجي بروتيكسيون. داكور، والاجابه اكيد راهي موجوده في النص. بالنسبه للرقم بون سؤال رقم 6 قال لك عاود رجع لي هاد لا فورم باسيف، ف
هنايا قلت لكم انه الجمله تاعكم كي تكون في لا فورم اكتيف يعني تكون سوجي فيرب سي او دي، كي تبغي ترجعها لا فورم باسيف تقلب السي او دي ديرو هو سوجي والسوجي ترجعه في مكان سي او دي، تخلي الفعل داكور مكان للفعل مور الفعل دير بار. وهنايا دائما القاعده انه لازم في لا فورم باسيف الفيرب لازم يكون مصرف مع اتر زائد البارتيسيباسي، عندي لازم ندير اتر زائد البارتيسيباسي، الاتر لازم لي نصرفه على حسب الزمن اللي يكون موجود في لا فورم اكتيف يعني وبيا في لا فوا اكتيف. دونك هنايا اذا كان مثلا الفيرب الاول مصرف في الجمله الاصليه مصرف في باسي كومبوزي معناتها لو فيرب اتر راح نصرفه في الباسي كومبوزي. والجمله تصبح كالاتي لي فيكتيم اون تيتي ايفاكوي بار لي زيليمون دو لا بروتيكسيون سيفيل. بالنسبه الان نشوفوا كيفاش نحولوا للديسكور انديريكت. الوغ هنا باش نحولوا للديسكور انديريكت فهنا هي حاجه سهله وبسيطه، انه في مكان المزدوجتين والنقطتين نديروا كو، وبالتالي تصبح الجمله كالاتي لا بروتيكسيون سيفيل déclare que 10 blessés ont été évacués suite à un accident de manège. بالنسبه للسؤال رقم 7 فهنا قالوا لنا انه الافعال التي بين قوسين صرفوها في الباسي كومبوزي فتصبح بهذا الشكل. دونك اولا قلنا كيفاش نصرفوا في الباسي كومبوزي، نشوف الفيرب تاعي مثلا ايفاكوي، دونك علاش درنا او اكسون؟ لانه ايفاكوي سان فيرب دو برومي غروب، كي نقولوا فعل تاع فوج الاول معناتها يكمل بالاو ار، كي يكمل بالاو ار تنحي هذيك الاو ار وديري في مكانها او اكسون هذا اسمه بارتيسيباسي. الخطوه الثانيه تشوفي الفعل تاعك اذا يتصرف مع اتر ولا مع افوا. كيفاش نعرفوا؟ عطيتكم ديجا من قبل القائمه نتاع 14 فعل. اذا هنا مثلا ايفاكوي ليس ضمن الافعال اللي يعني ضمن 14 فعل اللي يتصرفوا مع اتر، كي ما نلقاش دوك اوتوماتيكمون يتصرف مع افوا. Est-ce que c'est clair? بالنسبه للافوار عندي دونك عندي جي تو ا ال ا nous avons vous avez il avec elle avec elle on وين هادي نختارها؟ تختاروها على حسب لو سوجي. هنا بدات قبل ديك قبل ايفاكوي درنا ا، علاش؟ لانه عندي لا بروتيكسيون سيفيل في راسي توجور نعاودها بال ال داكور تولينا لا بروتيكسيون سيفيل ا ايفاكوي لي فيكتيم فير لوبيتال. بالنسبه الجمله الثانيه دونك هنايا فتصبح بالشكل الاتي دي بيرسون سون بليسي سويت ا ان اكسيدون دو مانيج. بالنسبه للسؤال رقم 8 فهنايا قالوا لنا ديروا لنا البارتيسيباسي لاكورد، كي نقول لك شايله لاكورد معناتها هي اما تزيد الاو تاع الفيمينا ولا الاس تاع البلوريال ولا تزيد الاو والاس مع بعض وتصبح بالشكل الاتي دونك لا بروتيكسيون سيفيل ا ديكلاري كو دي فيكتيم دونك اون تيتي ترانسبورتي داكور ترانسبورتي. كي تلاحظوا اللي هنايا زدنا الاو تاع الفيمينا وزدنا الاس تاع البلوريال داكور باسكو عندنا لي فيكتيم نقولوا اون فيكتيم ونقولوا لي d'accord vers les urgences médicales. Donc بالنسبه للسؤال رقم 9 اوتوماتيكمون في هذا النص راح يكون نيجاتيف لانه لوتور انا اللي اون تران دو ناري راكونتي شصرا راح يحكي لنا شصرا. بالنسبه لرقم 10 فالترتيب تاع الكلمات اللي رايحين نديروهم راح يكونوا بالشكل الاتي، الكلمه الاولى دونك راح تصبح بالشكل الاتي دونك تبعوا معايا 10 بيرسون اون تي تي بليسي سويت ان اكسيدون دو ماناج ا موستالاند سادير ا موستاغانيم لي فيكتيم اون تي تي ايفاكوي فير لي زورجونس ميديكال ا لوبيتال لي سيرفيس دو لا سوريتي دو لا ولايه دو موستاغانيم ont été évacués vers les urgences médicales à l'hôpital. Les services de la sûreté de la wilaya de Mostaganem ont ouvert une enquête pour définir les causes de cet incident. بالنسبه للوضع الادماجيه فتصبح بالشكل الاتي، هنا راح نديروا ان تيتر، تيتر صغير حمام ربي شوت مورتيل دماسون معناتها سقوط مميت لبناء. هنا شنقولوا مثلا تبغوا تزيدوا من عندكم هنايا السن تاعو والاسم تاعو اكسيتيرا. ان هوم دو 57 ans ماسون دو سون ايتا a fait jeudi en fin de matinée une chute mortelle à partir de les étages pardon à partir du premier étage d'une maison à Hammam Rabbi. La victime qui faisait des travaux voilà de maçonnerie au niveau de cette alors au niveau de cette construction aurait probablement perdu son équilibre avant de chuter dans le vide sévèrement blessée à la tête suite au choc reçu contre la pavée. Le maçon s'accombera juste après son admission au bloc opératoire de l'hôpital, bien sûr, de la ville de Saïda. Une enquête a été ouverte par la police pour définir les causes de cet incident. Donc, هذه فيما يخص الوضع الإدماجية، يعني الأمور اللي ذكرناهم في التابلو رانا درناهم على شكل فقرة وكانت من بغيف يعني باختصار وفيها كذلك عنوان. دونك وصلنا لنهاية هذا الفيديو، جيسبر كو هاد لا فيديو سافو بليغا. بيان سور سي فزاوي دي كيسيون نيستي با ميكري دون لي كومونتير. وإذا راكم جيت في القناة ما تنساش تابوني تاكتيفي لا كلوش بو روسيفوار توت مي فيديو. أكيد في أول تعليق راح نخلي لكم هذا الموضوع موجود. دونك
Ciao ciao, à la prochaine vidéo.